سید ظهورشاه هاشمی گدار نازک در یک تگی روچن که گوات باز وشن تو پا مولم کشی که پا دریای مردمان باز جوانه مستاگی که پایشان کمڑی ہم تاوانن تو طوفان ہم بیرانی پدا دو سے روچند کے پد مپد سنگار پر کنگو آرگاہیں روچاوتی راہ سے بہر جتگو گڈی بہرا چوکشتا پہ ربالا پگوشادی ازی کٹین کے جہدائن سوچو کے رازانی آسنا کے گرمیا سر پائر مادیں سارتی داتا بیگائے ہونک کے ساہے گیاتانی پشتامی چک شہار گپتا کہ اودا نندگو جوانو بزیں دیوان کھنگ بھی شتایا کمی برز مصوریں ریکاں یک وہنے سپری بوجی گی گدپانی سرا چکلا توشتا تک کہ ای بندن مردمانی کو نیل بومو شہشنابیں دریا شانی کوہنینو نکٹو کیں دوستی منینو کنت خیزانت باریں چون تحلیو وشیانی پری گیں سال ای دریا دوستا ماہمی بوجی گا گوازیں تک کہ جلگموں کے ذرا بری پکی بچو گوانزگو ہندولا چنڈین تگو شکیں تک بلے تمروچی تاسپیں بچانی پیشانی یا نوشی کرچ کیا نبستگ سبائے بھی اوستیں سائگ اشی رویر شتو سبائے بھی اوستیں سائگ اشی رویر شتا پادارو کی جلو مجل بیتو مردمان بیشون کن بلے بیگاہ دل جمینو دیر جلیں ساہگ دراج کشانا وطا پا تیاب ترین ریکانو پدا دریایا پا رسینی کہ گوش زنا ہمیں نہنگیں بوجی گے ارواہیں کہ انگت ہم از دریائے گورما شکگا بے تاہیریں کہ پہو بواہگ دریایا پا گورم بازی توتی دلا کمیت رہینیت اشی سائیک بیگاہ چا مسترین دیوان جہاں یکی کے دیوان کنوک ہم گوش زنا کہ مہمشی جند تہا داسی چیرا نشتگوتی پاسا پگا پتران و داستان ودان کنگاہن وشنگ واتے سبک سبک کا کشگائن کہ مزدران وشنگ مولمانی ترانگادا ارزونے ریک کے دریائے گواتا دمتا گو سارت پرتگان تشانی نرمگیں پشتا نندگ چپم بائیں بوکو بالشتا ہم بیترانکند کے مردین جنین او چوک کو چلانگ ہر کس چیشیا وطا بے بہر نکند مرچی پراہگا مردم گیشتران پرچہ کے آدے نگیں او دوشی خس زیرانا شتا او مرچی بزا میدانی آزادی روچ بودتا دریائے مردم کار چدوا در نبی یا کہ ماہی کشی او یا کہ ماں سپری بوجی گا سپر جاں ایگا پا ہر کس من نوکیں کہ چہ دنیا نامدار ترین جوان ترین کاراں یکی ہمیشین ہمیں سپر جنگو سپری بوجی گانی برکتند کے مرچی مردم ماہ سرائر کب تک ما سپری بوجی گا سپر جنگا مید کو تکار بھی ملک پا ملک گردی تو ہر ملک کو آئیے مردمانی جاورا زاندکار بھی پمش کا اشانی تہا لہتے انچے مردم درکیت کے گو ناوانندگیا انچے گپ جنند کے گوشدارو بہمانی تو حیران بھی راستی نیمگا تجل دی اوٹلے پارٹیانی سرا واضح مردمی نشتگو چاورگو گپ پترانا ہم بلے چایشاں کم میں یک کر را دگا لہتے مردمان کہ یک برزو گشادے مردمی یہ چپ چاگردہ نشتگو آئیے گپان لکھ گاہن بیا کے نزدیک تر بروئیں او ہیوا ناہدا ناگمانیں کہ چانگو دستی روان تو چنگو دپ بزانگو دستاوتی دکتارے سگائیں کہ زنا روگے پا بندگا رستگی او چنگو وتی رہ بند پدا جرمن و انگریز اولی جنگ گا پانچو جنگائیں گوش زنا وتی جندی ہم گو بیتا ہمیں چکا چپوشتا یا کیا گوان کی جات اے ناہدا ناگمان ناہدا ہا یک بری چک جتو چارے تو پداوتی سری پا نواہک چنڈیں تو وشتی ای سیح دی جب
و مردم وازگا هم نیلنگ. او ناہدا ناگمان کار توار چوٹ لتہا پیدا کت کہ ناہدا یہ گالوار ہم پجا ہو یہ عبدال راستی چونے جنجالے تو بچار ناہدا راشتی پروشت دگریا پزہر در رائن ہو تو بچار مردما نیلی دم پساد دے ماڑو بھی ناگمانا پدل پروشی گوشت اے ناہدا چا ورچا عبدال توار پدا شانی گوارے چیرا گوست ترا کے چہدے گین گڑ بیاری جندن بے بیسیت یا کیا آہستہ گوشت تو ناہدا پجا گوشت ہو عبداللہ چہزور توات کو ناہدا دیمائی ریکورد وقت ہم نشتو گپ گزرگا لگے یک دو مردما پنوشی یک چمی عبدال چارت بلے ناہدا بچ کندگی جتو چاہاں سرکے گپ تو اتی گپی پدا سندو دات ایکور میدان یکیں روچا ہما یکیں روچا کبے یکصد بالی گراد چو بالی مدگا سہر بست چائشاں کمی پشت سئے جنین و دو سئے چوک نشتگن چوک گون ریکاں لے باہن یک جنینی روگے بندگائن و دومی آئیا چارگائن و سیمی گوشے زنا دنیگا گومت اڑے تک کی چیبی کنت یا چیبی گوشید کہ آدھے گا جنینا پارمانی در رائن ماسی پاپیا مارا روگے بندگی ہم پیش نداشت کہ چا خشکے نندگا دستی سورینتگت کہ کلدار کٹتگت سی میا چستا در رائند کہ گوشے زنا یکی سی میا چستا در رائند گوشے زنا پولی دستے کپ پاپیا وتی زانتکارن چم گرانا چسکوتن سبکیں وچ کندگی جتی وتی دستی داشتند یک بری وتی کرو گوری چارت کہ دیگا کسا دلگوش نہیں نی دیمی پدا تر تو وشوشا گوشتی ترا ورنا وات پکارا نہیں لیت منی محبلوک وے بارے ماسی پاپی مارا مبتا ورنا مکا با محبوکا پا گوڑک بلے میزا گوشت ماسی پاپی ہند کے پیدا کے سی می جنکا اشتاب پوپا سکی گوشت گوشی چوش گوشگا محبوک ہنچوش گوڑت کہ نزدیکت کہ پا بیسم آئی چست بھی بلے ماسی پاپی مردین کندگی جا تو تازر ریکانی سرا پترندیا دور دا تو دومی دستے نائگ گو روگا ہم ایرکوت گو ہر دومی دستا محبوک کوپگی گپتن تو گوشتی او شوم تر چونے کجا روے تو بچار ترا ایک ونڈوے حجوک ہم بٹی تو بارے واتا چوش گنو کدا مارا با بیزارے تی حیرا خدا وات بکام حجوک تر دریائے مردہ شرجتا چوشیں بے نامیں جنک موتی گیرا ندی سبا واللہ ماسی پاپی ہمودا دل شد محبوکا پتوستگے سائی ہلتی نفس بالا تو گوشت وے محبوب یہ حجوک واتی ہم سائگیں تی دلی دزگواریں پاپیا در رائیں واللہ حجوک دیگا برے گومن چوشے مشکرائی مکان منا واللہ ہیچ تب نکان محبوک انگت ہم پوت نیت کگت شر نیوتی کچیں دپاں پاچ مکنت بچارے کے مردیں چک جنگا پاپیا پسر پد کنگ گوشت خشکین و ارزن ریکانی دامنا یدار و راچن برزاہند دریائے کمانیں تیابا یعنی چوش پر ردن کہ گوشے زنا پا گروہتا چیا سوارا وتی بور و مہری ہم ردا داشتگن تو پا بونگی جی پر مانا مندوانت لہتی بچک ہمیں یدار و راچنانی پشتا تر و پر ترگو گریکو لے باہن چپی نیمگا گواپاری کیا یہ سرا ماحول بیایت چو حلواہن بیایت کے گرم وشن زلی آہا وتی گوان کی جد کے گوشے زنا گوشگائیں کہ آگا کسی پشکت میاری وتی گے آئیے یہ گوان کا کار کو کہ اکبریا یہ منجل پدا چور بوت چشر نمانی رن یک ورنائی و آئیے سنگتا گوان جد
او ماسی زلیا نیم کلدار ماٹ e چوکیا بده که کاری منچو پینڈی هشتانا نبام دیگه چارانا پشکپتگو بس دیمش مده پدا گومتی سنگت گوشت بازار رو کپتاو چاورن شرطرن پینڈیو آئیے سنگت گولی پادت کدیم پا بازار راکبتن آیان کرا نشتگن دیگه دو ورنا لیڈی لیبایتن که گوشه زناوتی زندمانی مسترین لیبا گل آئیشن جلو بچه بیا ای روگا باروتی ناکوا بده ایشو من جاشو که هر روچی در رانه پیر بیتا بلا انگت روگا گن کوهاڑے نانے پیر مردی که کمی پشت نشتگو روگس راچگاہت چکی جتو پداوتی کشا نشتگیں بچکیا گوشتی جلو من پہ برو ناکوشا دوست روگا بیار ناکوتی کاجایا اکبری وارا بچکا پا بھی میاری در رائیں بابتی کاجایا دارا برو جلدی روگا بیار گوڑا بینندو بورش بچکا کاجاوتی کتوا جتن تو دریک کاشو تو کنتینانا روگی آور تو ناکوی دیما بوستگا دوری دات ناکوی انگور آنگور کوٹ کے بیچارے کے بارے باس راچگ لوٹی کہ اناگاہ گوڑت مردم اڑے روگا چوش دیری پدا نوکیں روگ نا ہدا نورندگائیں کور مید نا کے روگے گوازگا زانن تو نا کے گشینگا دریا ریچت لاتے ورنات تل گوازی لے بایتن کدیگه بازه مردمی آیانی تماشا چارگایتند تل گوازی باز رنگا لیب کنگ بیت باز جاگاں بلے یہ بندن لیبی دیگه رنگیں کہ انچوش لیب کنگ وشن او ہمی رنگا یہ ندارکن آتے بچک سٹکی لیب آیتن تو دیگه لاتی کپیے و دیگه دو بچکا ماہی کی کارچ بول رہے ہڈ گونتن تو اشانی دب چو زمان نشتگن تو ترین زمین نسرایت دار بوجی گو ماہی گو دیگه بود خشگان ہمی پاش دیگه لاتی ورنا بازاری لیبان که دو ورنا آیانی نیمگا چک جتو پتاجنش گوشت کور میدان ای وادینی بازاری وحده ازا مرد وطا پیش دارا که ماچوشن لی بھی ہیں بلے بیاہن تن شپی کالا ٹیمبکل ریکا آگا یک لی بھی بگران لاتی جانک مہرگی لیبان اتگا لاتی آپو چنگاہن کیشانی وشمنیا آپوا کے کل کنے ہفتونی روچا مہرگ بام بلے بھائی ہمیشن کے کل کنے کے وعدہ ہیچ بچا کایا مگندی ہفتونی روچا کے مہرگ کلا مان نبیت ہم یہ دل پروش نبا و ہما دمانا یک کی چستا گوشی ای ہمیں مامی نیند مامی ای مزنے بھی آئی ہمیں میرندہ بیتا نا آئیا ہمیں دیوال پشتا سرکتا گو پمشکا مہرگ نبیتگا مرچی رو آئی ماتا گوشن دو میجن قدر رائن انوک اے انوک اشی مات لوگا مرو پرچا جانی زننا مامی پتا اشی مات واللہ ہنچوش جتا نا اے پرچا ہمیں صحیح کی وارو نے ہمیشہ نے لوگا شتا میں جانا دور با میں جانا دور چدیر یا کھلان ہیں جنین یا گوانک جد شرو او اما شرو بیائی چوکا بیدار گون کے مروں بازارا شرو کا مہرگی لے بیا لہتا تو دیکھا دیم پا ماتا شد چاہیے دیگے جنکا مسترے نا مہرگ دستا کتن تو کھلی حراب کتن تو گوشتی لیبو تسو دیگه دو کستره نا کار کت میں مہرگاں بلدان کے شان سار کوتا شد ای دوئیں جنک پدا میں کلانی پٹگا لگتن کہ بلکیں دانگی پشکبتن بلے ادا خدا نامت عادت کن تو دیم پتیابا شتن دست ششتن بلے وحدے کے آدھگے جنک کشدیستن کہ آپو چنگاہن ای ہم پدا گوائیں آوار بودتن تو پمی امیتا کہ آپوان کل کنن کہ دیمے آدینگا مہرگ با ہم کما روچ نی جہل روانت ای ندارت کم تر رانت دانکے روچے گوڈگے وادا ابید چغوٹل سرا نشتگیں ہما مردما
که نهودا ناگمان جرمن جنگ داستان گوشدار گایتن تیاب کر و عبید بود